اي موت اڄ ڪنهن پاسي نڪري ئي ڪين ٿو. اي نڀاڳو گهر وڃي نه ڏاڍو خاصو. اي آئون به وڃي ڇوري جوڙي کي پڪو پڪو پروگرام ڏئي اچان. ڪنهن نه ڪنهن طريقي سي هن نڀاڳي کي ڪڍان گهر مان. مشري، اي هن نيازو جو پٽ ڄائو آهي نه؟ ڄائو هوندو پر مون کي خبر ڪينهي. اي مئا، اي هي ته آئون اڄ پهريون مثال پئي ٻڌان. ڪو؟ هي راڄ منجهه پٽ ڄمي ۽ توهان کي خبر ئي نه پوي، هي ته اڻ ٿيڻي ڳالهه آهي. اي نڀاڳي، مون کي ڪو شجري لکڻ وارو ڀانء فقير سمجهيو آهي ڪا؟ اي توبهه آهي، توبهه آهي، توشان ڳالهائڻو ئي ناهي. اي جڏهن توکي ڪم جي ڳالهه شڻان نه، اي تون هڪ جي ٻي ڪندو وئين. ڪهي ڪم جي ڳالهه؟ اي نيازو جي پٽ جو وڌاڻو ڪي نه وڄائيندين ڪي؟ اي هيار منهنجي طبيعت ٺيڪ ناهي، سڀاڻي وڃي ڏسندس. اي مون کي ته ٻڌاء، اي ڪهڙو ٻرو آيو آهي ني؟ اي ٿڪجي پيو آهيان نڀاڳي، تو ته حرام جا ٽڪر کائي کائي سڄي پئي آهين. اي بس ڪر، بس ڪر، منهنجي مايا تي نه ڪک ها، اي جهوري ڇڏينديسئين. اڙي وڃ هاڻي وڃ نڀاڳي، هروڀرو سر تي کاڌو آهي نئين. اي مون کي خبر آهي تون کاڌي لاء ات پهچي ويندين، هينئر مڙئي منهنجي اڳيان نخرا بخرا ٿو ڪري ها. هل هاڻي هل، هل ڇڏجان. منشي! ان سلوڙي کي چو. ڇوري کي ٻاهر ڪڍي اچي لايانس کل. چنيسر خان چان ٿو واتڻي. ها ها مجيري ها سلوڙو اچي ويو هي سلوڙو آهي. مجيري مجيري توسان هڪڙي حجت ڪيڻي آهي. اي ڪهڙي حجت سلوڙا؟ ان سورهيه سڄڻ کي اسان واٽ تي ڇڏي ڏنو. اي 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 ڪڄاڙو ٿو چوين. ها مجيري ڇوري مون کي امان جو قسم ڏنو. ۽ ٻيو هڻي سڄي جيپ خراب ڪري ڇڏي، ڪن ڪري ڇڏي. ٺپ هجي رڳي. لعنت توهان جي شڪل. حجتون ٿا مون وڃي ڌوڙ پايو. سلوڙا! ڄڻو مجيري. هن سوري کي وٺي هلي ڪوٺي ۾ بند ڪيو. پائون اچي ٿو هن جي مزماني ڪيان. هائو مجيري، هي هاڻ اسان وٽ سوگهو آهي، ڪيڏانهن ڪونه ويندو. سورو ته ڏسو، پڻس سارنگي جا ٿو نعرا هڻي. هل مڙسي. اچو. اسان جو مجيري وڏو کپر اٿئي نڀاڳا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.